السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم. أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا، بل أحياء عند ربهم يرزقون، فرحين بما آتاهم الله من فضله، ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون، يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. یلیں راجے سولیں بچ و دوتگاں۔ و منافقانی ہما خبر کہ مسلمانانی بابت ءَ احد ءِ جنگ ءِ روچا کہ اللہ ءَ شہیدی ءِ شان و شرف نصیب کرتگ، گڑا منافقاں ہمے ہبر آڈہور کرت و انگو آنگو تالانش کرت و ہمے ہبر ءِ سرا ایرادش گپت و ہمے ہبرش انگو آنگو شنگ و تالان کرت کہ لو كانوا عندنا ما ماتوا وما قتلوا۔ اے مئے براتاں اگر مئے ہبر بزرتیں، ہنچو کہ ما نیم راہ بر ترتتیں، آ ہم ہنچو بر ترتیں، نہ مرتتاں، نہ کشگ بوت۔ حالانکہ اللہ فرمان کن کہ اگر چشیں چیزے گڑا شما چد و دیم وتی جندے ساہاں برکینے، وتی چہ موتا دور بدار۔ بلے فرمان کہ آ خبر وتی جاہا آرا بل و اے گپا یاد کن، مرگ و ہر حالتا ہست انت، چے گوشے؟ اگر اللہ راہا کسی کشگ نبی گڑا نہ میری۔ اگر کوش آئی نصیب آئیں، پدگی دینی رو، بلے اگر اللہ ناما ببی تو اللہ ذمہ یا برو تو ہڈی قیمتی بھائی، گرانی خبری نہیں۔ ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا۔ شما منافقانی گپ و خبران بلے، شما اے مچارے کہ منافق چے گوشاں، آ و شوم۔ آیانی شومی اول چیر بوتا تو نوں پدر بوت۔ بلے آیاں بلیت، شما اے چیزا بزانت و بچارے کہ کسے کہ اللہ راہا کشگ بوتا، اللہ راہا بزاں اللہ حکمانی دنیا تہا تالان کنگ و اللہ دین بیرک برز کنگ و چست کنگ خاطر کشگ بوتا، آ نہ مرتا۔ آئی مرگ و آئی کشگ بوگ و آ مردمی خون رچگ و ساہ پچ گرگ مانا یکے نہیں۔ اے مردم نہ مرتگ، اے مردم زندگ۔ نشانی پد جاگہ بدل۔ بل احیاء، اشانا مردگ و مرتگیں گمان و خیال مکنیت۔ بل احیاء، حقیقت اش انت کہ اے مردم زندگ و ہم زندگ انت و ہم چو زندگ انت کہ آیانا باقاعدہ ورد و وراک و رزق و روزی رسیت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانی کہ اشانی جسم و جان زمین تہا کلیں بے شک، بلے اشانی ساہ جنتی خاص رنگ و ڈنگی مرگکی سینگ تہا ایر انت و ہمے مرگک اشانی روح درپ بری یک جاہے، بری یک جاہے، ہما جنتی یک چاگردے آیانا نصیب آئیں، ہما جنت تہا ہر چیز کہ دلش لوٹیت، ہما درچ، ہما میوہ، ہمودا نندن، چہ ہمائی وراں وشحال انت تاکہ قیامت۔ اے یکے کہ اے زندگاں و دومی فرحین، ایوکا اے ہبر نہیں کہ زندگاں، وشنوداں، گلاں، شات و شاتکاماں، بما آتاهم الله من فضله، چہ ہما چیزانا کہ اللہ آیانا چہ وتی گنجاں داتگاں، ہما داد کہ اللہ آیانا داتگا، ہمے دادانی برکتا وژنوداں، گل و شات و شاتکام۔ و ہنچو گلاں، ہنچو وش و وشحالاں، یستبشرون بالذین لم یلحقوا بهم، کہ مستاگی دیگا انت ہما مردمانا کہ تنی وقتی گوں آیاں نرستہ و سر نبوتگ۔ یعنی وتی زندگیں مسلمانیں چاگرد و برات و مردمانا مستاگی دیاں، آیانا وشیں حال دیم دیاں و ہمے وشیں حال کہ اللہ رب العزت آیانی بود و حال و قصہ یا آیتے کنگ و دیم دیگا انت پہ آیانی ہما عزیزیں براتاں و خاندان و قوماں کہ آیانی شہیدی و جدائی ءِ رنج و دردش سگتہ۔ و ہمے مثال ءَ مستاگی پہ اے کل امت ءَ، پہ آؤکیں مردماں کہ ہر کس اے دین ءِ سر ءَ نندی، بلکہ ہمائی نوبت ہما جاہے بیت کہ آ پہ انچیں جاہے آئی سر بکپیت کہ پہ ہمے دین ءِ نام ءَ بکشنت، ساہے بگر۔ فرحین بما آتاهم اللہ۔ گڑا آ مردم پہ اللہ ءِ دادا کہ آیانا رستگا، پر آیاں آ وش و وشان و وژنود گل و مستاگی دینت وتی کس و عزیزانا کہ تنی وقتی اے زند ءِ تہا آیاں، آیانا مستاگی دینت و آیانا بشارت دینت کہ فکر مکنیت، ما وتی جاہا وش و وژنود ایں۔ لا خوف علیہم ولا هم یحزنون۔ لا خوف علیہم، اے گپ یعنی مستاگی دیا کہ ما و ہمشیں اہتیں ادا، بلے مئے سرا نہ ترسی، نہ دردی، نہ غمی، نہ پریشانی و نہ رنجے کہ چی ما باہینتہ و پیداگیں، منی پت کجے، منی چک کجے، منی لوگی کجے، منی گہار و برات کجا۔ اے نہ، نہ۔ کسی جدائی و درد و غم ءِ رنجش گون نہ۔ ہمینقدر آسرات و آسودگیں چاگردے اللہ رب العزت آیانا دنت و داتگ انتی کہ آیانا پرے خبرا ہچ سد و پرواہ نیست۔ و پمشا اللہ رب العزت ءِ دربارا عرض انتش کہ اے اللہ، مئے اے کلوہ و پیغاما تو مئے کس و عزیزاں سر۔ انچو کہ ایدگہ جنگانی تہا ہم انچو اے کیس و قصہ بوتگ، چو ہما صحابیانی ہما گروپے گا کہ پہ دھوکہ، پہ فریب، پہ رد لوٹائینتنت و شہیدش کرتنت۔ گڑا ہما صحابیاں یکیا عرض کو کہ اے اللہ، چہ مئے طرفا وتی رسول ءَ مئے حال ءَ سر کن کہ ما پرے جاہ و اللہ پاک ءَ حال سر بیا کہ تئی اے ہمراہانی اے بود و حال بوت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ مئے خبر اگرچہ غمگین بوت، بلے یک حقے ات۔ اللہ ءِ راہ ءَ مرگ یک سعادتے کہ ہر کسی نصیب نہ بیت۔ تو اے مردم یکے و اشیں کہ وشنود و آسودگاں و دومی مستاگی دیمی دینت پہ وتی مردماں وتی بابت کہ غم مکنیت، مئے جاہ وش، مارا ہچ غمے نی، ترس و خوفے نی کہ باریں دیمترا گوں ما چی بی و مارا اے درد و غم و فکر ہم نی کہ ما چی باہینتہ و پیداگیں۔ اے یک دگہ مستاگی آیانا اے ہم گون انت، یستبشرون بنعمت من اللہ و فضل۔ آ بشارت دینت اے دگہ مردمانا، امت یک یکیں فرد و انسانانا کہ بابا ادا و تماشا انت۔ پرے کسانکیں ساہی کہ ما دات و ندریں کو پہ اللہ، ادا و تماشا انت۔ اے ساہ وا چونایا انچو کہ ما کشگ بوتیں، انچو ابو جہل و ابو لہب، آ دگہ کافر و مشرک کشگ بوتیں۔ ہمے احد ءِ تہا ہم 36 نفر آیانی ہم سکٹ بوت۔ آیانی جاہ دگرے و مئے جاہ دگرے۔ گڑا اودا مستاگی دیاں پہ وتی، دیم دیاں پہ وتی مومنیں براتاں کہ اللہ ءِ فضل و مہربانی انت آیانی سرا۔ و اے گپ ءِ بشارت ہم دیم دینت کہ وان اللہ لا یضیع اجر المؤمنین، کہ اللہ اے قول کرتا، اے وعدہ و دروہی انت اللہ ءِ گوں وتی بندیاں کہ اللہ مومنانی اجر و مزا گار و گور و تاوان نہ کنت۔ آیانی اے اجر و مز پر آیاں ہست۔ گڑا ہلے، چو مہ بی کہ پشت بکپیت۔ عبداللہ بن ابی بن سلول و منافقانی رمب ءِ خبر شمئے دل ءِ تہا منندی، ہئو گندے، مئے شر شریں برات شتاں، مئے شر شریں سر تاوان بوت۔ شمئے سر تاوان نہ بوت، قیمتی بوت۔ ہما سرانی قیمتیں کہ قرنانی قرن گوستگ انت و انگت الحمدللہ ہمایانی خون ءِ قطرہ ثمر دیگا انت اے انسانیت ءَ را۔ اے اسلام اہتہ پہ انسانیت ءِ سربلند کنگا و انسانیت ءِ مستریں محسن چہ رسولان و رند ہما کساں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ و یار و یاور بوتگاں۔ تو گوں ہمے دانکا شما مرچی وقت فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و دمان و دانک مئے و شمئے دین و دنیا ءِ خیر و برکتانی سبب باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.